المنتخب المغرب الذي تأهل إلى الدور النهائي. هذا صحيح منتخب كبير وثقيل في افريقيا. Oui, c'est l'un des géants d'Afrique، منتخب عملاق، اكثر منتخب واقعي في هذه الدوره، ما يبحثش على الاداء الجميل، دخل معنويا وخلاص بدات المنافسة ديالو، بدا le tournoi ديالو، كان ممتاز جدا، كان واقف حاضر، يمشي مباراة بمباراة بقيادة مدرب قليل الخبرة في افريقيا. البعض يتحدث عن عامل الخبره، لازم تكون منتخب خبير في افريقيا، مدرب خبير في افريقيا باش انك تقدر تمشي. كاين ناس دارت 3 4 tournois وما ما مشاتش، ما لحقتش حتى لهذه الادوار. رشيد كان ادت بمستوى. مش يبحث محمد، يبحث على اللعب الجميل ويبحث على اللعب السريع. الان لما تشوف، انا بالنسبة لي احسن، بارك الله فيك، نحو الامام، احسن مباراة اللي نشوفها تلعبت في كاس افريقيا هذه مباراة كانت في وتيرة جد عالية من ناحية تقنيه، من ناحية السرعة في اللعب، ومن ناحية كيف يستحق التاهل عن جداره واستحقاق، لانه كان المنتخب كعادته منذ بداية هذه الدورة فريق واقعي، كان الافضل من حيث الفرص. وهما راهم عارفين واش راهم يديروا، يعرفوا خدمتهم. donc ما نقولش امين انت على كل حال راك في الصواب، لكن ماشي la FAF برك لا يتمسخر بينا، كاع راهم يتمسخروا بينا. ما شكون الممول تاع la FAF؟ سوناتراك. كاين كثير ممول. موبيليس. كاين موبيليس، كاين سوناتراك، كاين كثير. الاموال هذه وين هي تروح؟ على باليش انا. اذا ما تروحش لتطوير كرة القدم، اين تذهب هذه الاموال الكثيرة؟ راح في قلت ولا ما يعرفوا علي منك تقصد؟ نقصد على لجنة التحكيم، على la fédération، على المسؤولين تاع كره، كاع المسؤولين. صح خلاص خلاص، احبس هنا. شكون دار la fédération؟ ما فهمتكش. La fédération دارت. Bien sûr. داروهم ناس. Bien sûr. داروهم ناس خلاص.